لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال. بسم الله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبی بعده. حمد و شکر و سپاسی به خدای معظم بن و هم بردوام این سرخواندن چل حدیث امام نووی. ام گشتین حدیثا 22. عن جابر بن عبد الله الانصاری رضی الله عنهما. جابر کر عبدالله انصاری خود تعالی جوی با بی راضی بیتن. أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم. بشتن کسی پسیارش پیغمبری که صلی الله علیه و سلم و اف کسی هنه کسی که اعرابی بو، کسی که دشتکی، یعنی نه اون اوی کد ناف باجری داد جین بلکش در وی باجری جیانا خود بنسریم. کزانات بیجن اف کسی هنه نعمان کار قوقل خزاعی بو. اف کسی هنه ها داد پیغمبری صلی الله علیه و سلم و پسیارش پیغمبری کر و گوته فقال أرأيت إذا صليت المكتوبات. قلت أي پیغمبر خودي هكر من هر بينج نفيجت خويت فرض كرن، يعني أو نفيجت كو رب العالمين يسر من فرض كري من أو كرن. وصمت رمضان ومن هيفا رمضان بيروز جرت أزيب رجبهم وأحللت الحلال وحرمت الحرام. وتشتي حلال من حلال كر وتشتي حرام من حرام كر. شو تشتي حلال كر؟ يعني وكي ظنات بجن فعلته معتقدا حله، يعني أو تشتي رب العالمين حلال كري اعتقاد بيروبارتيت بهيك وابتشتي هني حلالة ومجنين إلا هر تشتي حلال بيتن تو بكي تني بواريوتا بفي تشتي هني بس، يعني تشتي كو رب العالمين حلال دانا بيتن دفتجي حلال بيتو تو بيجي مادام رب العالمين حلال كريه حلاله وبلا تو فانت تشتني هميون نكي ومرجنين إلا تو بكي بلي با تشتاكي حلال الدفتة بنمونا رب العالمين خارنك يا حلال كري بلي با تو ناخوي والدفتة يا حلاله بيقف كي تو يدرستي وتشل سرتنينه. وحرمت الحرام وقد پیغمبری صلی الله علیه و سلم و تشتی حرام من حرام کر بله بازانال ویدید بجن بو تشتی حرام چوایه يعني اجتنبته، يعني دویتن اف کسی هنید گل هندی کو اعتقاد و بیروباری توی اوی هنینه کو اف تشتی هنی حرامه خو جبدتا پوش و خو نیزیک نکتن جی بو حلالی دباری هبیدن کو حلاله بلو تو نخوی یانجی تو جیبه جی نگی بس حلالی بتنی بس کو تو بیجی حلاله، اما یا حرامی بیتن تباری پی هبید کو یا حرامه و تو خونیزیک نکیجی تازانی افتشتی هنی حرامه خلاص از ناکم و دی خوشی دنه باش. بجا وی کسی هنی چه گوته پیغمبری صلی الله علیه و سلم گوتی اگر من هر پنج نویجت خویت فرض کرن و هیوا رمضان پیروز از یه روزی بوم و تشتی حلال من حلال کرد و تشتی حرام من حرام کرد ولم ازد على ذلك شيئا. و پشتی وان تشتهنه از چه تشتیدی ناکم و من چه تشتیدی نکر. ادخل الجنة اری از دی چما بحشتی؟ قال نعم. پیغمبری صلی الله علیه و سلم گوته بله دی چه بحشتی؟ برچه پیغمبری خودی صلی الله علیه و سلم او هنی گوت جبرکو اوی کسی هنی پسیارکش پیغمبری کر صلی الله علیه و سلم کو دین اسلامی همیب خوفت گیریتن نویش گرنا نویجی کو فرضه و هر وصا روزی گرنا رمضانه و هر تشتی کو حلال بیتن اف کسی هنی دب حلال زانیتن و هر تشتی کو یه حرام بیتن اف کسی هنی دب حرام زانیتن. يعني الفيري بلا بومات تشتاك ديار بيتن دمي كو خالي تعالى تشتاك حلال كير اگر كسا كي قوتين نخير اب تشتهاني حرامة ورب العالمين يا حلال كري
وی گفت که اف کسی هنه پیش دینی درد کویتن یعنی رب العالمینی تستکی حرام کری اف کسی هنه بیشن نخیر حلاله بو نمونه رب العالمینی زینا یا حرام کری اف کسی هنه بیشن نخیر یا حلاله و اوی تستی هنه حرام اف کسی هنه حلال کتن وی گفت که اف کسی هنه او هنه کافرت بیتن وش دینی درد کویتن خودی حرام کری تو دی چو حلال کی بله پا کسی که دیه هی یه توشی زینای جیبوی بله پا زانیتن یا حرام و خو گناه کار دانیتن بلکه رب العالمین یا حرام کری وی گفت که اف کسی هنه کسی که مسلمانه بله پا یه گناه کاره و دی توبه کتن و انشاءالله تعالی رب العالمین دیل گناه بی خوش بیتن اما تشتی حرام تو حلال کی و تو بیجی الا حلاله نخیر وی گفت که تو پیش دینی درد کوی اما هر تشتی که حرام تجی گوتی حرام و من باریا پی هی اگر تو کفتیت گناه داجی وی گفت که دی دا خوزالی بونیش رب العالمینی که و رب العالمین دی تبت بحشتی وروسا دمی کو وی کسی هنی گوتی و حرمت الحرامه یعنی وکی زنات بیشن یعنی اف کسی هنی دی واجبات دیجی همیو کتن بو نمونه کت روایت دی دهاتی اوی کسی هنی بحث حجی کری و هر وصا بحث زکاتی کری کو دی اوی تنیجی جیبه جی کتن شبرکو نکرنا اوان رکنه دیت اسلامی حرامه و اوید بیشتن تشتی حرام دف من جی حرامه یعنی اوی هنی دی چی کتن دیوان رکنه تی دیجیت اسلامی جیبه جی کتن کت روایت دی دهاتی اف کسی هنی بحث وان رکنه تی دیجیت کتن و دیوان تنیجی جیبه جی کتن و هر وصل ویری بمدیار بیتن کو تنیب کرنا فرضا انشاءالله تعالی دی چه بحشتی اما زنات بیشن او کسی کو سنتات گتن انشاءالله تعالی خیرک و گرک و مزن دی بدست خوب اینیتن و دی بیتن نشانه هنده وکی حدیثه که قرصی دهاتی کو رب العالمین بیستن عبد من دی هن سنتا و نوافلا گتن حتی کو از حجوید کم یعنی کرنا سنتات بیتا سبب وی چندی که رب العالمین حشتب کتن چه نعمته که مزنه بله پا بنکرنا سنتی تو گناه کار نابی و هیلان واجبا حرام السرته یعنی دویتن تو نویجت خوبه کی و هی و رمضان پیروزی پروژی بی و تا پیچی بیت پیش حاجی و هر وصا رب العالمینی بردستی تا برفره کر تو زکاتی بدهی ها حوصا افرکنی تنی و فرض تنی تو هم یا جیبه جی کی بر هندی پیغمبری صلی الله علیه و سلم گوت اوی کسی هنی نعم اگر تو تشتید فرض هم یا بکی و تشتید حلال تو حلال بکی و یه حرام تو حرام بکی انشاءالله تعالی دی تو چه بحشتی حتی ویری بلا بس بیتن والحمد لله. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال